تراسيلكم كاين 4 متر هذيك انا اخرى هكا Messieurs, dames, bonjour. Notre hôtel D, nous sommes au niveau de cette salle de l'Institut de formation supérieure des sciences paramédicales de Batna. Au nom de l'ensemble des employés de la santé de la Wilaya, je souhaite la bienvenue, monsieur le ministre. Et je vais passer la parole à le chef d'établissement pour nous présenter brièvement l'établissement. Monsieur Louel, il prendra la parole pour souhaiter la bienvenue à Monsieur le ministre et il passera la parole à Monsieur le ministre pour prononcer l'ouverture de l'année pédagogique de la formation paramédicale. Madame Monsieur le ministre. En bismillah ar-Rahman ar-Rahim, salam al-Watani. Thank you.
الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السيد معالي وزير الصحة والسكان وإصلاح المستشفيات، السيد محترم والي ولاية باتنا، السيد محترم رئيس المجلس الشعبي الولائي لولاية باتنا، السادة النواب أعضاء المجلس الشعبي الوطني، السيد مدير الصحة والسكان لولاية باتنا، السادة المنتخبين المحليين لولاية باتنا، السيد المحترم رئيس المجلس الشعبي البلدي لبلدية باتنا، السادة مدير المؤسسات الصحية لولاية باتنا، السيدة رئيس المجلس العلمي للمعهد، الأخوات والإخوة الأساتذة المعهد الوطني للتكوين العالي الشبه الطبي بباتنا، أسرة الإعلام، بناتي وأبناء الطلبة الأعزاء، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وبعد، يشرفني ويسعدني أن أرحب بكم جميعا في رحاب المعهد الوطني للتكوين العالي الشبه الطبي بباتنا بمناسبة افتتاح السنة البيداغوجية 2016-2017. حضورنا الأفاضل، إنها لمناسبة سانحة هذه التي تجمعنا لنشيد بقوة وبجهود الدولة الجزائرية في دعم قطاع التعليم الشبه الطبي بشتى أنواع المساعدات المادية والبشرية، وكذا توفير مختلف الهياكل والمنشآت المرافقة له. كما لا يفوتني من خلال هذا المنبر أن أنوه بالإصلاحات التي بشرتها وزارة الصحة والسكان وإصلاح المستشفيات في مجال التكوين الشبه الطبي في إطار المنظومة الصحية الجديدة، والتي تهدف إلى إنتاج إطارات شبه طبية ذات تكوين نوعي ومتميز لتحسين الخدمات الصحية المقدمة لمرضانا في مختلف المؤسسات الاستشفائية. أيها الجمع الكريم، معالي الوزير، السيدات والسادة الحضور، أشكر لكم مشاركتنا وقائع هذا الحفل، متمنين لكم ولأنفسنا سنة موفقة فمزيدا من النجاح ومزيدا من المجهودات لخدمة هذا القطاع الهام والحيوي. في ختام كلمتي أهنئ الطلبة الجدد الذين يلتحقون بالمعهد لأول مرة بنجاحهم في شهادة البكالوريا وتحقيق حلمهم وحلم ذويهم في الظفر بمنصب بيداغوجي. أقول عودة ميمونة لكل الطلبة القدامى وللأساتذة والموظفين والعمال، وأدعو الجميع من منبر هذا للتجند للحفاظ على المكتسبات وتطوير التحصيل العلمي. نشكر الحضور الكريم على حسن الإصغاء، وفيما يلي بطاقة تقنية للمعهد الوطني للتكوين العالي الشبه الطبي بباتنا. Alors les places pédagogiques au niveau de l'INFSPM, elles sont de 856 planches. Alors la capacité d'accueil en matière d'hébergement, on a, enfin réellement, c'est un institut qui peut juste contenir 140 jusqu'à 160 étudiants, mais on est maintenant à 198 étudiants. Le reste des étudiants est hébergé au niveau des cités universitaires. Planche. Alors les spécialités enseignées au niveau de l'INFSPM de Batna, on a les infirmiers de santé publique, les manipulateurs en imagerie médicale de santé publique, les laboratoires de santé publique, les assistants médicaux de santé publique, les préparateurs en pharmacie de santé publique, les hygiénistes de santé publique, et j'ai laissé les sages-femmes en dernier parce que c'est M. le ministre qui a dit c'est une décision politique. Il nous a octroyé 120 places pour les sages-femmes au niveau de l'INFSPM de Batna. Et on le remercie au passage. Blanche. Alors le nombre d'étudiants en formation au niveau de l'INFSPM de Batna, on a les premières années qui sont de 240, on a 120 ISP, 40 manipulateurs en imagerie médicale et 40 hygiénistes. Alors les hygiénistes, c'est la première fois depuis 1985 qu'on forme les hygiénistes et Batna a été choisi comme pôle au niveau de la région Est. Pour les deuxièmes années, on a 137 ISP, 43 LSP, 40 MIM, 39 assistants médicaux. Pour la troisième année, c'est-à-dire la liste de promotion qui va sortir le mois de juin, on a 116 ISP, 40 LSP, 42 000, 37 PPH et 121 sages-femmes qui vont sortir vers l'année 2018-2019. Blanche. Alors, statistiques des bacheliers pour l'accès à la formation des paramédicaux et des sages-femmes.
Alors pour cette année, on a eu 3242 inscrits sur le total, dont 630 sages-femmes. Alors pour les sages-femmes, la moyenne la plus élevée elle est de 15,92 et la barrière, c'est-à-dire on a 25 sages-femmes, c'est-à-dire le numéro 25, il a 14,74. Alors pour les paramédicaux de santé publique, la première moyenne elle est de 15,92 et la dernière elle est de 14,48. Vous voyez un petit peu le, c'est-à-dire où est-ce qu'on en est arrivé avec le niveau. L'engouement il est très très il est phénoménal parce qu'on a reçu 3242 inscrits. Planche. Alors produit de la formation 2014-2015. Alors comme vous le savez, c'est un institut à vocation régionale. On forme pour la wilaya de Batna, pour la wilaya de Khenchla, Oumul Bouakim, Sila Tebessa, Sétif Biskra et Elouer. Le nombre, c'est-à-dire de la promotion 2014-2015, il est de 419. Pour Batna, il est de 268. Produit de la formation planche. Produit de la formation 2015-2016. On a pour Batna 332, pour Annaba, parce qu'on a formé les ISP pour la wilaya de Annaba, et on a formé les ISP pour la wilaya de Tarf. Et on a un étudiant qui a un transfert de la wilaya d'Adra. Dans le total, on a formé pour la wilaya de Batna 332 cadres, planches. Produit de la formation des aides-soignants, alors l'année 2014, on a formé 175 aides-soignants. En janvier 2015, on a eu 270 aides-soignants. Juin 2016, 159 aides-soignants. En juin 2017, on aura 370 aides-soignants. Sur l'initiative de nos amis du ministère de la Santé, on a domicilié des formations continues. C'est surtout dans au sujet du plan national de lutte contre le cancer. On est déjà en formation pour les médecins généralistes en oncologie. En 2015, on a formé 6 rotations de 25 médecins. Et en 2016, on a formé 5 rotations de 30 médecins. On forme pour la wilaya de Batna, pour la wilaya de Biskra, Khenchla, Elouet et Oumul Bouakim. Il y a une autre formation, blanche. C'est la formation des screeners qui s'inscrit toujours dans le plan national de lutte contre le cancer. On a formé en 2016 25 screeners. On a formé pour la région pratiquement sud-est. On a formé pour la wilaya de Batna, Biskra, Khenchla, Elouet, Oumul Bouakim, Illizi. Session qu'on va former le mois d'octobre. Le 2 octobre, elle va débuter au niveau de l'INFSPN toujours. Donc, merci de votre attention. Maintenant, je passe la parole à M. Wali. الذي دعمها وما زال يدعمها وهي من الولايات الرائدة في مجال الصحة العمومية. أريد انتقالا وحيدا الكلمة. مشكور. شكرا سيد وليد أخي وصديقي وزميلي في الولاية محترم سيد الرئيس. سادة حضور جميعكم من نواب و عسكرية منتخبين لكل المستويات الطاقم الإداري السادة الأساتذة أبنائي وبناتي الطلبة ودون أنسى زملائي وزميلاتي في الصحافة أحييكم وأرحب بكم وأشكركم وأود بداية أن أعبر عن سعادتي بوجودي مرة أخرى في ولاية بابا. الأساسية بالنسبة لنا في المنظومة الصحية نظرا لما تحتوي عليه، نظرا لما تتكون منه، نظرا لشساعة المساحة حول عدد هائل من السكان، فهي من الولايات المليونية. ولايات مليونية من عدة جوانب، سواء من ناحية الجغرافية، سواء من ناحية سياسية، سواء من ناحية اقتصادية، ونتكلم فيها على الساحة.
وعندما جئتم في المرة الأولى أتذكر جيدا ونحن في قاعة الولاية قلت طموحي وأملي أن المهنيين والسياسيين تاع الولاية يساعدونا ويقفوا معنا باش نجعلوها قطر لأن يكون شيء في الشرق الجزائري، لكن مع الديموغرافيا وكثرة التطور اللي عرفته البلاد خرجت هناك ولايات كبيرة منها ولاية الأوراس اللي هي ولاية فاتنة قديما، ثم جاء مادة التحسين ولاية الصيف وكذلك ولاية النبع. كل هذه الولايات الحمد لله فيها اليوم كليات متعددة، نمشي على عدد الجامعات المباركة فيها جامعتين، فيها ما شاء الله من المعاهد الوطنية ونطمح إلى معاهد دولية. وزيد نركز ونقول باللي طموح نتاع المدينة هو طموح أبنائها مهما كان. فبالتالي نحن في ولاية بلدنا مطالبين جميعا كنخبة كمسؤولين سواء على المستوى المحلي الوطني أو غيره أننا نبذل الجهد الكبير باش نبذل من هذه الفرصة نتاع وجود إطارات كفؤة قادرة باش تعطي المزيد، قادرة باش تجعل من هذه الولاية قطب في مجال الصحة بامتياز. اليوم فيه كلية تعقيد، فيه دفعات باغي تخرج، فيه أساتذة جامعيين، فيه إرادة سياسية أننا نجعل من هذه الولاية ولاية قطب. فبالتالي لا بد لنا أننا نقتنع بهذا الكلام، نؤمن به، نعمل من أجل تجسيده على أرض الواقع. تجسيده على أرض الواقع كيف يأتي إذا بنينا كلنا هذا المشروع. شو هو المشروع هذا؟ المشروع هذا هو أنه كيفاش نمحي هذه الصورة اللي كانت موجودة قبل اليوم في قطاع الصحة، كيفاش نخلي المهنيين تاع الصحة يقوموا بالعمل أحسن من وراء، كيفاش نأمنهم، كيفاش نجسد مبدأ مجانية العلاج، كيفاش نجسد مبدأ لاكسي أوسوان لمواطنينا. وأنا تكلمت في البداية وقلت بأن ولاية بلدنا من الولايات اللي عندها شساعة ومساحة كبيرة، وبالتالي عندها مواطنين في مناطق نائية كبيرة، مناطق جبلية وغير جبلية، نتكلم عن الجانب يعني ربي حابت هذه الولاية بهذه الجغرافيا الجميلة، فيها الصحراء وفيها الجبال وفيها الأرض المسطحة، وكل هذه الأشياء تجعلنا نفكر كيف بأبنائها وبإداراتها اللي راهي موجودة فيها نجعل منها فقط. اليوم عندنا مستشفى جامعي، عندنا فضاءات كبيرة للتكوين الجامعي، قلنا بأنه مستعدين للدراسة لأي اقتراح قد يفيد، إضافة إلى ما هو موجود نقدر نضيف، معليش نضيف هذه المشكلة، ما كان حتى حاجة تقرأ فيه إرادة. ولما تكلمنا مع المهنيين وإن شاء الله سيد الوالي وسيد مدير الصحة يعطيني فرصة العشية مساء إذا كان انتهينا بكري باش نقابل مع الإدارات نتاعنا نتاع الصحة باش نعطيهم هذه التوجيهات أخرى. المهم نحن اليوم في هذه الولاية وفي هذا المدرج الجميل باش نشرف على ونسن سنة حسنة تتمثل في أن الدخول المدرسي أو الدخول البيداغوجي لقطاع الصحة يتمثل في التكوين تاع الشبه الطبيين والقابلات والمساعدين الطبيين وغيرهم، ما كذلك في التكوينات المختلفة مثل هذا الدورات الديسيسيون اللي نقوم بها بالنسبة للأطباء العامين وغيرهم حتى الشبه الطبيين كذلك، باش تكون قطاع الصحة هذا اللي كان يمس منذ مدة طويلة واللي كان يعني ممكن ما كانش هذاك الاهتمام الكبير واللي خلى بعض الأفكار تلقى عليه يسترد مكانته وراهم يتعافى ويسترد في المكان هذا. إذا العام اللي فات درنا الدخول المدرسي بتاعنا، و
الناس في وهران العام هذا اللي وكفتنا، وكذلك التخرج نتاع الدفعة نتاعنا درناها كذلك العام اللي فات العام هذا في عنابة، واللي قبله درناها في الجزائر العاصمة، والعام هذا إن شاء الله ممكن في هنا أو في سطيف أو في ولاية أخرى في معسكر في مشعر. المهم ضرورة أنه هذه المحطات تكون مسجلة، تكون مسجلة بالنسبة للطالبات والطلبة، بالنسبة للأساتذة وبالنسبة للإدارة. لا بد أنه ما تمرش مرور النسيان أو مرور هكذا وكأنه حالة يعني نسي بها، لا بالعكس. اليوم راكم شاهدتم المعدلات تاع البكالوريا تاع أبنائنا وبناتنا معدلات مرتفعة، والطلبة والطالبات بإمكانهم أنهم يختاروا فروع أخرى. لكن لماذا جاءوا للقطاع؟ جاءوا للقطاع لأنه فيه عنصرين اثنين لا ثالث لهما. أولا أنه محبة لهذا القطاع، لأنه هذه المدنة ما يقومش بها أي كان، لو الإنسان ما يحبهاش ما يقدرش يديرها. النقطة الثانية، نحن القطاع، أقول القطاع الذي يضمن المنصب المالي، يعني لما نعطي منصب مالي اليوم بنت تجي باش تدير ممرضة أو باش تدير قابلة أو باش تدير مساعدة ممرضة، لما تتخرج في جوان جويلية تدخل تخدم، سبتمبر تدخل تخدم أبعد تقدير، هذه مناصب مضمونة. معنى هذا أنه في خلق لمناصب شغل. ثانيا أريد أن أقول بهذه المناسبة اللي هي مناسبة كريمة ومباركة إن شاء الله، أننا في وزارة الصحة نولي اهتمام خاص للتكوين على مختلف المستويات، سواء التكوين الجامعي، سواء التكوين الشبه الطبي، سواء التكوين المتواصل الذي بادرنا به بتكوين الأطباء فيما يخص السيرفيس، فيما يخص الأطباء العامون، فيما يخص يعني هذه الدورات التكوينية باش نقضي على الندرة وباش نستجيب للطلب. تعرفوا الملف تاع الكونسير اليوم اللي تحل بفضل السياسة الرشيدة والنظرة الثاقبة صاحبة البعد الاستراتيجي لفخامة رئيس الجمهورية أن تجعل من منصب الملف السرطان ورشة رئاسية اليوم على مستوى التوائم. أنا نقوم بالكيميوثيرابي، ذكرها من سنوات الناس كانت تدير لاشان باش تدير لاشيميوثيرابي تاعها، أما الراديوثيرابي فحدث ولا حرج. وبالمناسبة أتذكروا بأنه درت 5 زيارات في مدة أقل من 6 شهور لباتنا على جنب تحت باتنا اللي كان متوقف، وتذكروا بأنه كان عندكم أنسر أكسيليراتور، اليوم راه عندكم شان أكسيليراتور درواز أكسيليراتور، وهل من مزيد؟ مرحبا. المهم أننا نخدم ونقوم بالعمل نتاعنا ونؤدي الواجب نتاعنا تجاه المرضى نتاعنا. وقفنا هذاك التوجه نتاع الناس اما يمشي لقسنطينه، وما اذا كان ما مشاش لقسنطينه يمشي للجزائر، واذا ما مشاش للجزائر يمشي لوهران، واذا عنده شويه فلوس ولا عنده جماعه مش عارف فين يديوه، الجماعه يلعبوا به ويعاود يروح. هذه الامور هذه انتهت والى الابد. نبشركم باللي قريب جدا نزيدوا نفتحوا بعد باتنا ولا ميزه اللي فوتنا قسنطينه اللي جددناه. وفي فيلا انا بنيت مركز جديد نسيتو كيف في قسنطينه، للاسف ما كملش قريب جدا نكملوه لانه لا رونسي يقوم بعمليه الزرع الكبير، واريد ان اجعل مجالنا قطب هو ايضا يقوم بعمليه الزرع كما رانا نعمل في الكنسان باش يكون عندنا ايضا قطب باش نخفف على المرضى نتاعنا على المواطنين نتاعنا. نفس الشيء اللي قمنا به بالنسبه لعمليه الزرع نتاع الكلى العام اللي فات depuis 62 c'est un record. باش نخلصوا هذا المرضى من الآلام النهائية، لأنه ما كانش حل آخر. قضية مش قضية دواء، قضية زرع، لابد أن نحلوا نزرع اليوم الكلية، نزرع الكلية ونخلصوا من الآلام خلاص، لأن المرضى يعيش حياته كما احنا كلنا
بدون أي مشكلة. فلهذا لا بد من عمل تحسيسي كبير وكبير جدا. أريد أن أقول بأنه أن التكوين عندنا في البرنامج تاعنا في وزارة الصحة عنده شقين، عنده التكوين المتواصل وعنده التكوين الأولي. نأكد عليه كثير. أتذكروا بأنه في سنة 2013 كان المشكل تاع الشبه الغربيين مطروح بالجدة على مستوى الوطن. اليوم وأنا نتكلم معكم تم يعني في سنة 2016 تم تسجيل تخرج 21900 شبه طبي، 21900 شبه طبي. تم يعني في سنة 2017 سنة هذه إن شاء الله راح يتم تخرج 21500 شبه طبي. سجلوا مليح صحابين هذا الأرقام، 21500 شبه طبي. وفي هذه السنة راح نخرج 519 القابلة، لأن القابلة ما هيش عملية هينة، خمس سنوات لا بد من عمل كبير. ولا أخفيكم سرا بأن هناك نظرة جديدة في وزارة الصحة، ندرس في مشروع بيداغوجي آخر حتى نجد الحل كما وجدناه بالنسبة للشبه الطبية. يعني حبيت أقول لكم بلي في حدود 2019 الجزائر في مدة 3 أو 4 سنوات راح تكون 59,000 شبه طبي، يعني قفزة نوعية في التكوين كبيرة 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 جدا. الهدف من هذا هو ماذا؟ الهدف من هذا هو أننا نوصل إلى لنورمة المسالات، مش نقول نوالس سرير في مريض، شحال لازم لي الممرض عند السرير عند كل سرير؟ لازم نوصل لها. كاين اللي يقول 3، أنا أمنيتي أنني أصل إلى 4. رايح نخفف على الشبه الطبيين، رايح نخفف على المساعدين الطبيين، ورايح نخفف على الأطباء، ونخفف أيضا على المريض، ونعطيه بريز مشارك أحسن وأكثر. الهدف من هذا هو ماذا؟ الهدف من هذا هو أننا نصل إلى تكوين ذا جودة. وسبق لي قبل اليوم وقلت بأنه في زيارة من زياراتي للخارج طلب منا 50 ممرض وممرضة في مرضى مستند. وقلت هذا الكلام هذا ومش معنى هذا، معنى هذا أن التكوين نتاعنا تكوين صحيح، أنه تكوين سليم، أنه بإمكان أبنائنا وبناتنا في المستقبل القريب أنهم حتى إذا كان فكروا في أنهم يستعملوا هذه الشهادات فهي شهادات المعترف بها. المهنة هذه أو التخصص هذا مطلوب مش فقط في الجزائر ولكن على المستوى العالمي. فأنا أشجع بناتي وبناتي وأبنائي على هذا التكوين. النقطة الثانية، أريد أن أركز مع السيد مدير المركز والسيدة مدير التكوين على مستوى الوزارة جديدة، مثلا الناس اللي يتكونون في مساعدة فيما يخص التداوي بالأشعة الراديوثيرابي الشيميوثيرابي، يعني بالنسبة للسرطان نتكلم على فيما يخص تخصصات أخرى، مثلا الدياليزو نتكلم على السكرتاريا ميديكال، لأنه رايحين في الأيام القادمة ندير ثورة كبيرة، أقول ثورة كبيرة جدا في الانفورماتيك على مستوى الوطن. نحن نقوم بمجهود كبير، نعمل في صمت ونريد أن يعني نخرج بقوة على مستوى كل ولايات الوطن، وتكون عندنا الانفورماتيزاسيون كل المؤسسات متاعنا لا بد أنها يكون عندها هذه التكنولوجيا. لا بد أننا نكون أبنائنا وبلدنا بالأخص السكرتاريا ميديكال،
à un certain moment avait tendance à disparaître. لازم ترجع. لازم ترجع ولازم نخلق هذاك الفضاء المناسب والنقي للمهنيين تاعنا من اطباء وجراحين ومختصين واساتذه جامعيين وجامعيين بصفه عامه واليكم انتن وانتم كذلك باش تخدموا في جو وفي مناخ يعني يتماشى والطموح اللي رانا نطمح ليه. يعني انا قلت حاجه مثلا نحن بصدد دراسه موضوع الانفورماتيزاسيون نتاع تولي كات نتاعنا في اسرع وقت. ممكن هذا من كان المفروض ما نقولهاش ولكن نقولها لكم حتى اطمئن المهنيين تاعنا. قال باللي فايفوار دي رولي دون ان تون ريكور جو ديفيان دون ان تون ريكور على الاقل فيما يخص الامكانيات الماديه راهي متوفره لازم اون باس اكسيون باش نجسد هذا على ارض الواقع. في ولايه باتنا وقل لكم بانه استفدتم تم تدعيم القطاع ب 498 ممرض للصحه العموميه و 429 مساعد في التمريض. في سنه 2017 الولايه راح تدعم ب 536 ممرض للصحه و 370 مساعد تمريض. فالمرجو او الهدف من كل هذا هو اننا نحسن الاداء والاحترام لدروا الناس وهذه والدنيا ونصلح هذا القواء داخل، لانه مش ممكن انني ارضى كوزير اليوم ونقول بانه كل الناس ما تخدمش. اما لو شنو ندير وعلاش علاش المستشفيات راهي معمره بالمرضى؟ علاش الناس راهم يجيو؟ معناه في خدمه راهي تقدم. لازم الفكر هذا يتغير. فرج كربة على اخيه في الدنيا فرج الله عليه كربة في الآخرة. كربة. أحسن بارك الله فيك. ما راناش جايين غير نطلب منكم راه هذه تطلب احتياجات تطلب دعم تطلب امكانيات ونحن هنا لتدعيمكم ولمساعدتكم ولمرافقتكم لتجسيد هذه السياسه على ارض الواقع. اقول بانه في العام الماضي كانت هناك قفزه نوعيه بالنسبه لشبه الطبيين، اعتقد بان الملف اخذ بجديه على مستوى مصالح الوزاره، على مستوى الوزاره الاولى، على مستوى الوظيفه العمومي، كانت هناك مسابقه، كان هناك تكوين، كانت هناك تضحيات في كل المهنيين بالاخص شبه الطبيين وسميت الاوضاع تاعهم. ونحن نسهر دائما على ان تسوى جميع هذه الوضعيات، وان كانت هناك وضعيات فلا بد ان نعرفها، فلا بد ان نعرفها لكي يعني نتصرف معها ولكي ناتي لنحل هذه المشاكل ان كانت هناك مشاكل. اغتنم هذه الفرصه وانا يعني في هذه الولايه الجميلة والعزيزة علي كثيرا أن أتوجه إلى كل المهنيين قطاع الصحة بتهاني مرة أخرى بمناسبة الحديث ونتمنى لهم يعني تهاني بمناسبة العيد والتهاني أيضا بالعودة من العطلة. احنا في الصحة ما عندناش دخول اجتماعي، احنا نخدم 24 ساعة 24 ساعة. طالما هناك الحياة المستشفيات موجودة وتعمل الأبواب تاعها متاحة. نحن في قطاع الصحة نجسد مبدأ الخدمة العمومية بامتياز. قتل في بعضهم الدنيا كذا. واحد تجرح كذا هاي وجاء للمستشفى يعالج. جاءوا البقية الأخرى باش يكملوا الزاباغار تاعهم ماشي باش يقتلوه كما يعني تداولته مع الفيسبوك. طيب دخلوا الجماعة تاع الصحة مشكورين في إلى حين تحكم الجماعة تاع الأمن.
حبيت أقول حاجة توجه للمواطنين، أين هي الفائدة لما تجيب تسكران ولا شارب حبة عاد مضروبين وتجي إما تضرب ممرضة أو طبيب أو تكسر الآلة اللي موجودة فيما وغدوة تجي تقول الدولة ما دارت ليش. حبيت نجاوب بعض الناس اللي ما عندهمش معرفة بالقطاع، قل لهم أنا لما كنت مدير في وزير الصحة والسكان والصحة المستشفيات صرحت وصرح اليوم من بعدنا نو سوم ان مينيستير سيليكيبي، عندنا يعني ليزيكيبمون اللي كاين لو تشوفوا لي نور نتاع الواماس ناخذوا غير الاسكانر، شحال الاسكانر بالنسبه لعدد السكان وشحال عندي اسكانر وشحال عندي سكان، نلقى روحي عندي اكثر من النصف زايد، والناس لا حمدا ولا شكورا، والناس تقول لك بلي دائما ما كانش قلنا لنا لقاء بالتاكيد مساء او غدا ما تؤدري غدا ان شاء الله باش يعني نعطي توجيهات اكثر او اضافيه الى ما قلت. انت قالهم عنفا لا فيبا avant c'est un garage, c'était pour les bus, pour le matériel réformé tout. Maintenant on a pensé directement des images.
sur notre PC pour les réutiliser dans un autre programme. Chacun de nous a fait tester le contenu. Bien sûr, donc alors, génération interactive. Oui, c'est un outil informatique. Thank you.